السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سمعت بالنسبة للوقفة بفرنسا، بلا ما ندخلو حنايا الحيتيات. الرسالة راها واضحة بأن واحد الخائنة جات من سويسرا وبغات غادي نقدم لكم هاد الخائنة، تعرفوها شكون هي، أو هاد الخائنة شنو دارت أولا مولفة دير. اخواتي المغاربه، كيف نتوما؟ معكم هدى بالقادي الحلوي من مدينه جنيف في سويسرا، من لي ناسيونز اوني، لا بلاص دي ناسيونز اوني ا جنيف. معنا لو بوليزاريو، لو جروب بوليزاريو جايين من سويسرا. ها هما. السلام عليكم. السلام عليكم. اوكي، انا خارجه، انا هنا جنسيه المغربيه وعاش الملك والصحراء المغربيه وحضر المغربيه وحضر المغربيه الصحراء المغربيه وحضر المغربيه حتى تتنسوا الصحراء المغربيه. لو سارا اي ماروكان. لو جروب تيروريست بوليزاريو يسونا عاش الملك. عاش الملك. يلا اخواتي شفتوا اخواتي ها هما. Tenez rien. J'appelle la police. Attention. Je veux mon drapeau. C'est tout. Oui. Je veux mon drapeau. اخواتي المغاربه، السلام عليكم. كيف ما كتشوفوا هجموا عليا لو جروب بوليزاريو، ها هما تعداو عليا، بغاو يجيفوني ويساليو معايا هنايا في مدينه سويسرا في جنيف. سرقوا لي الرايه ديالي. بيان سور كلمت الشرطه، ها هي رجعتها. هذا الرمز ديالنا الصحراء مغربيه وحطوا مغربيه حتى تفنى الدنيا ان شاء الله. انا كلمت الشرطه السويسريه، ها هي، وغادي ننزل دابا للمستشفى باش نعملوا الاجراءات ونرفع دعوه ان شاء الله ضد هذا النظام البوليسي. شوفوا تحت سما صافيه ما تعرف غيام، هاي أرض تغني زاهية مفروشة. سلام سلام. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. اخواتي المغاربه، شالوم، سلام. يا بلادي عيشي، يا بلادي عيشي، يا بلادي عيشي وعيشي يا بلادي الغاليه كبير. هاد السيد هذا اوني با دوسمون بارابور. هاد السيد هذا انا ملي عيطت له بغيت نفهم باسكو جو لي جامي فو انا سور لو تيران دو ميليتانتيزم. انا كنشوفو غير un gourou. Monsieur Zrouali, pour moi vous êtes un gourou manipulateur qui manipulait l'émotion des gens, voilà, pour rassembler des fonds, pour montrer des images comme quoi vous êtes le grand messia, le messie, مهدي المنتظر جا كيعاون المغرب. الحمد لله اللي جيت يا سي زروالي ولاو المغاربه كياكلوا ويشربوا، فهمتي؟ باش تجي اليوم تبدل الفيستا دخلتي عليها الحبس. ديك القضيه راه سي د لاغناك، داكور، سي د ليسكروكري sur la pauvreté et la précarité des gens. دخلتي الحبس سيدي، فوالا. دونك في الاخر قلبتي الفيستا، il faut se refaire une nouvelle هذا. وليتي كتدخل التيران كبير عليك، هضره بزاف عليك. غير جيت نهضر معاك قلتي شنو هاد المستوى، شنو هاد الغيره، شنو هاد الحساد. علاش غادي نحسدك السي زروالي؟ انا الا بغيت نعمل الاذاعه ديالي راه نعمل احسن منك الا بغيتي تعرف، سي جامي. ولكن حنا ما كنلعبوش بلا بوفرتي دي جون. الفقر راه ماشي سي با بوسيبل. مقدرش انا نتغنى بالفقد الناس، فهمتي كيفاش؟ هادي ماشي شغلنا. حنا شغلنا هو ندافعو على بلادنا بالروح بالدم، فهمتي؟ الهضره ديالنا ما كطيحش. باش تجي نتينا تلبس ديك قندوره ديالك
وتخلعنا تما وتعملنا الناس كيقولوا الله ينصر سيدنا والله ينصر زروالي اخاي بزاف عليك فوالا بزاف عليك Ça, c'est vrai. دونك اون كملوا اللايف قلتي لي شكون انتي وقلتي واحد الهضره دابا عاد قلتي انا سجلت المكالمه ديالها ملي كلمتني اي وحده هددتي واحد ميليتونت فهمتي وجاي تلعب بالرايه ديالنا وجاي تجمع الفلوس باسم الرايه وباسم جلاله الملك وتهددنا معاها دونك دابا نكملوا هذا شو ديزولي اخواتي سي امبورطون كو ساشي انا علاش طوالو رجلي من جنيف لباري واش انا ما عندي شغل انا نمشي ندابز انا مع الشمايت نو عيط له باش نمنع له هاد الوقفه ونمنع له هاد الراسمبلمون سي با فري اخواتي انا ما كنمنع حتى شي حاجه وكيقول واش انتي سلطات واش انتي دوله سي زروالي انا ما انا لا سلطات لا دوله لا حتى شي حاجه انا بلادنا عارفه داكور وعارفين Et d'ailleurs, le Maroc, il a rien fait. Et là, je suis dans le Mais parce que ils vont faire avec qui? Avec quelqu'un qui a jamais milité pour la cause? Donc, أصلاً تتبع السلطات. انت وشوف TV. Apparemment, انا بنتو ليا نتوما ضد السلطات. Voilà. Ce que vous faites, c'est contre le Maroc. هما اللي ضد السلطات. كيقول لك انا ماشي سلطه انا ماشي دوله انا ماشي دوله اخويا انا ما كنعملش نيمبورط كوا انا ما كنجمعش المغاربه والرايات ديال البلدان كاملين وفي لا بلاص دو لا باستي فهمتي كيفاش بزاف عليكم نطقوا سيدنا في لا بلاص دو لا باستي بزاف عليكم سيدنا وبزاف عليكم هاد الرايه كامله بزاف عليكم فوالا قلتي كان هائن في الوطنيه ديالك اخويا علاش لا وغادي نتبعك قانونيا Et quand je suis arrivée sur place face à face, Kankolkom, il m'a même pas reconnu, il me connaît même pas. Qui a détenu, ou il m'a insulté, ou قالي parce que قال لي شكون انت لالا شكون تعرف انت في سبته وشكون تعرف ليا انا قلت له شكون انا قلت له انا جدي حرر الشمال انا جدي راه ضرب 7 سنين بالحبس عن اسبانيول في سبته وفي الشاون قلت له باش تقول لي شكون انا دابا قال لك شوفوا على مستوى ولا المستوى كيفاش واش دابا زروالي المستوى ديالك احسن من جدي ولا احسن منا كاع حنا المغاربه ومنا كاملين والمغاربه كاملين قالوا اخواتي خصنا ننساو سبتو بليليه هما يسون فوت ils connaissent même pas l'histoire j'ai la place de la Bastille فوالا الا نسميك بنت المراه الوقفه غتكون الحد اجي عاود عامله فوالا تحداتو وجات راكونتنو مني جيتي ملي جيت انتوما شفتي شعلت الكاميرا اون ديريكت وبقيت كنصور نشوف شنو هذا الشيء بغيت نفهم لو ميساج بوليتيك دابا انا سي جو سوي با ماروكان je viens de planète Mars et j'arrive à de la place et je vois ce qui se passe des drapeaux de toutes les couleurs du rail ça danse et ça chante je comprends pas et j'entends partout vive le roi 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 sur la place de la Bastille je comprends pas voilà et j'ai essayé de comprendre mais Limchit Nando j'ai vu qu'il me reconnaissait pas il me connaît pas bon bah y a pas de problème hein moi je suis pas Britney Spears hein moi je suis militante marocaine du Sahara de Mlélia, de Septa, de tous les territoires occupés. Je suis une militante marocaine. Celui qui me connaît pas, j'en m'en fous. Voilà. Mais tu touches un sujet, quand même, qui est beaucoup le nôtre, à l'étranger. Alors la moindre des choses, quand on t'appelle, c'est que tu nous écoutes. سمعنا شوية، بغينا نهضروا معاك، ما بغاشي. قال لك جاتنا الغيرة، جاتنا الحساد، أنا بغيت نعرف شنو الغيرة والحساد، وبغيت نفهم aussi. مع السلام عليكم فتحوا الكاميرا مع العقاوي مع الدخله قال لك حنا ما كيعطيونا والو حنا ما عندناش الدعم حنا كنديروا هادشي بفلوسنا شكون سولك السي شكون سولك وشكون هضر معاك كيسكو تو كخوا جيتي مره واحده تعمل وقفه بفلوسك حسب لك صافي راه il y a des gens qui l'ont aidé hein il faut qu'il arrête de mentir كي مخلصين من الناس c'est les gens qui aident c'est les gens qui payent c'est tout. Bechibeno, ils sont là pour faire du buzz. Bon ben voilà. Moi j'étais là, vous avez entendu Akhouati, Khalé, il a un petit bentelmra, au salon عندي الباريس في الوقفة. Bon ben voilà, je suis venue, جيت نوجهو ما عرفنيش، قلت له أنا فلانة هي أنا اللي هددتيني،
قلبه قال لي لا وقلت لك غير بالضحك نو قلت له نو ما قلتليش بالضحك انا جيت انا يهودا اي فاس ا فاس وفي الاخر قال لي قلتي انا مصيفط من اسبانيا. Alors je lui ai jamais dit ça, c'est un grand menteur à Khouati, c'est un manipulateur, il a laissé des audios où il ment اخواتي كذاب وكذاب حامل الرايه ديالنا ويبقى عاش الملك وهو بالكذوب وكيطحن عباد الله في الطريق. هادشي راه حنا ما نقبلوش. وديك الدعوه سي زروالي اللي كتقول غادي تدعيني راه بلا ما تدعيني انا غنسبقك ان شاء الله باش نعلمك داكور تشطح لي بهاد الرايه كما بغيتي انت وتهدد سيادك داكور وتسطم على جميع المغاربه ديال الجاليه اللي ما كانوش تما. Les Marocains militants qui ont l'habitude d'organiser des lives et des rassemblements pour l'intégrité de notre pays, ils n'étaient pas là à Cizerwali. Personne n'était là. Jma'ti, les femmes et les hommes de votre équipe et hadouk les youtubeurs qui diront des routini. Il n'y a pas de militants. Bereh. Donc voilà, je te laisse parler maintenant parce que j'ai beaucoup parlé. Et حنايا الحياة ديالنا في الخطر. ثم اللي كنبينوا حنايا النضال ديالنا nous on est en danger toute l'année. Toute l'année. D'accord. حنايا اللي كندافعوا عليكم، نتوما هما اللي كندافعوا عليكم، نتوما هما اللي كنادكوا عليكم، نتوما هما اللي مهدين حنا بالموت يوميا. نتوما هما. Je suis désolée, moi j'ai plus envie. Moi c'est fini. انا سي فيني انا دات ما نايمه وجيت عندها حتى للدار والله يكثر خيرك اختي فريمون باسكو سي سا لي ميليتون فوالا جو سوي شي زال على ميزون الله يكثر خيرها ما فيني سي بوا سي بلو بوسيبل اخواتي انا سي بلو بوسيبل فوالا انا نقول كتبقى هاد الرايه وكيبقى سيدنا ايوا اتونسيون سي تو. Et puis pour le reste pour tout ce qu'on a discuté, bah la plus grande déception, ça reste quand même la plus grande déception, ça reste quand même l'impact que cette personne, elle a eu sur tous ces Marocains et cette manipulation et cet intérêt personnel derrière le gain et la part de ces Marocains de Paris, d'accord? Et ouais, هادو كاملين اللي صفروا عليا ضدي ملي هضرت على 6 مليار. وانا جو فيت فرانش انا ايما جو فيت سور فرانس واسمح لي بزاف وكنطلب سماحه لجميع الناس اللي كيشوفوني والله ينعلي رباكم فوالا الله ينعلي رباكم اللي قال لكم ما تجبدوش الحسن تاني وما تجبدوش التاريخ وما تجبدوش المسيره الخضراء وما تجبدوش لا فري هيستوار اي والله ينعلي رباكم فوالا. دونك اخواتي تبارك الله عليكم الله ينصركم الله ينصرنا vive le roi toujours vive le roi mais bon bah ça suffit تا هاد vive le roi هادي خصنا نشوفوا لها الحل اكزاكتومون فوالا. انا صافي انا غادي نسالم هاد لو سوجي اللهم نقول كل شيء ملي قلنا بدينا نهضروا اللهم نقولوا كل شيء. دونك الله يخليكم اخواتي خواتاتي المغاربه جميع دول العالم الله يخليكم vive le roi وي ولكن ما تبقاوش تبيعوا وتشريو بهاد فيف لو روا. ما تبقاوش تبيعوا وتشريو بالتصاور ديالكم الا عندكم شي تصاور مع سيدنا ما تبقاوش تبيعوا وتشريو الطريق داكور وما تبقاوش تخلعوا الناس ما تبقاوش تخلعوا الناس بالملك. حنا ما كنتخلعوش حنا كنبغيوه دونك ما تبقاوش تخلعوا الناس parce que c'est pas ce qu'il faut faire en fait. Vous comprenez? Et puis quand vous avez un problème, tout de suite, عشان الملك, زعما votre conviction elle va vous protéger. والله ما تفلتو. C'est tout. والله ما تفلتو. زعما هذوك العيالات اللي كانوا البارح في الوقفه quand tu parlais te disaient ils comprenaient ما كيفهموش حتى باش تهجموا عليا وتقولوا لي فهمتوش حشومه تقولوا لي عشا الملك وفي الاخر تقولوا قلبتوا عليا قلتوا انا سبيت جلالة الملك. ايه يا ودي يا المناضلين انتوما اللي كنحميو عليكم نتوما يا الجاليه اللي كنحميو عليكم. العيالات بداو تكتبوا رمضان العويشير ودوك الظرفيه وتبداو تلحتوها معكا زعما انت مرا كبيره. انا اوغوزمون كنعملوا الخير لله في سبيل الله اي سورتو كنعملوا في سبيل الوطن وفي سبيل الملك ديالنا الله ينصر سيدنا. ولكن فرانشمون مي يا دو كوا vous vomir dessus البارح mesdames après ce que vous avez fait votre manipulation et votre sabotage. Et ensuite ils m'ont dit الله ينصر سيدنا ملي قلت لهم الله ينصر سيدنا قالوا لي الله ينصر سيدنا والله ينصر زروالي
هادشي راه في اللايف اخواتي، مشيو طلعوا شوفوا اللايف ديالي البارح الله يخليكم. فهمتوا اخواتي؟ هادشي راه بزاف، هادشي راه بزاف وبزاف عليكم. داكور؟ هاد الناس هادو اللي جاو لباري عملوا هاد الوقفه هادي ضحكه. غادي هددتيني يا زروه اللي غادي تدعيني. راه قبل ما تدعيني راه انا ديجا دعيتك، ما تخافش، كلشي كيستناك. صافي اخاي ديالي، ويلا تبارك الله عليكم. سي باسي سي كو انا جبت الخبر هاد الزروالي هذا غادي يدير الوقفه في لا بلاس دو لا باستي. بون ديجا لو بروميير شوك انا ملي سمعت لا بلاس دو لا باستي هذيك سيتي ما بروميير رياكسيون. C'est Keina ou la... Oui, voilà. Oui. Tout de suite, j'ai commencé à me poser des questions. La place de la Bastille à Roitier, elle a une histoire. Elle dit que la place de la Bastille à Roitier, elle est contre la monarchie française. C'est la place qui représente le contre-roi, contre le royaume, contre la monarchie. Elle dit qu'il y a Tarikhia, la place de la Bastille, de Melekia de France Canet. C'est l'histoire de France. Voilà. Il y a eu l'histoire de France. Il y a eu, en 1789, le pouvoir du peuple et le roi a été guillotiné en France. Et parmi les places importantes de la Révolution française, nous avons la prise de la Bastille. Voilà. Donc, c'est une place qui a une histoire à Rouati. Qui fait Chnaya, ka Memlaka, نديرو وقفه على فواحد الساحه اللي هي عندها تاريخ ضد ملكيه. Comment on peut expliquer ça déjà pour commencer? Voilà. Donc انا هذا الانسان هذا ملي اتصلت به بغيت نفهم le but de ce rassemblement parce que هو il n'est pas militant de Sahara خواتي. Il n'est pas militant ديال شي حاجه من غير كيدير فاعل الخير كيمشي عند الناس. Voilà, il fait des actions humanitaires. Bon bah alors après chacun voit les choses comme il veut. Il y en a qui lui disent merci, il y en a qui lui disent on t'a pas attendu pour faire ce que tu as fait, et il y en a qui disent que c'est quelqu'un qui monte sur la pauvreté des gens, sur la précarité des familles au Maroc pour faire le buzz, rassembler des fonds de NES, d'accord, des followers. Les followers, ils lui envoient des fonds et lui, il fait le buzz avec des situations familiales en précarité. Donc déjà là, moi, il y a un problème. Moi, déjà là, j'ai l'impression que on laisse faire les gens qui mettent à nu, d'accord, au plein jour, la précarité et la pauvreté de nos frères et sœurs au Maroc. Anna déjà dit, je suis pas d'accord. Et vous le savez très bien que je suis pas d'accord. Et même dès que les actions, Anna, ديال شوف TV, ils دخلوا عند الناس, d'accord? Et c'est une violation. C'est une violation sur l'intimité, l'intégrité et la vie des gens. On ne met pas éthiquement à Rouati. On ne met pas la pauvreté d'Yana. Voilà. On ne vend pas Hnaya, notre pauvreté, pour faire le buzz. L'insan hada, il fait le buzz sur tout. Sur tout. Le plus important pour lui, c'est de faire le buzz. Et effectivement, il nous l'a prouvé. Il nous l'a prouvé. Exact. Parce que nous, en 50 ans de militantisme, on n'a jamais fait 100 000, 200 000 vues, 300 000 vues en 10 minutes. Ça veut dire ما كنعرفوش نخدموا. حنا ما كنعرفوش نخدموا. ما بقينا كنفهموا والو. ما بقينا كنعرفوا نخدموا ما حتى شي حاجه. Voilà, هاد الناس هادو, ils ont compris. عيطوا العقاوي. جابوه من المغرب. Déjà, l'Aqawi fait quoi ici? Moi, je suis pas d'accord. Chauffe TV, là, comme le Maroc. العقاوي طولوا رجلو. Bah oui, العقاوي مشى للشاوين، درنا داك الفتنه، عيطوا كاع داك الاذاعات باش يعادلوا لنا الفتنه، داكور، داروا لا بريسيون باش يعملوا لو بوز. اي با فوالا اي با اوكي، الان هانتيا تعرفتي على الاستاذه هدى بالقاضي الحلوي. هذه دابا عدوة الوطن للأسف الشديد. سادتي المغاربة، كيف نتوما معكم هدى بالقاضي الحلوي من مدينة جنيف في سويسرا، من les Nations Unies, la place des Nations Unies à Genève. معنا لو بوليزاريو، لو جروب بوليزاريو جايين من سويسرا، هنا ها هما
السلام عليكم. السلام عليكم. اوكي انا خارجه، انا هنا شمسيه المغربيه وعاش الملك والصحراء المغربيه وحتى المغربيه وحتى المغربيه الصحراء المغربيه وحتى المغربيه حتى الصحراء المغربيه. Le Sahara est marocain. Le groupe terroriste Polisario, ils sont là. Ils sont là. عاش الملك. عاش الملك. يلا اخواتي شفتوا. اخواتي ها هما. Tenez rien. J'appelle la police. Attention. Je veux mon drapeau. C'est tout. Oui. Je veux mon drapeau. اخواتي المغاربه السلام عليكم. كيف ما كتشوفوا تفرج السي الزروالي، مرأة ب1000 راجل، تتشوف العنق ديالها اولا لا؟ هذه تتموت على البلاد ديالها. اوكي، تتموت على البلاد ديالها والرايه ديالها. اللي دارتو عمرك في حياتك انت ما ديرو، ولكني مازال خاصك تقرا. اوكي، لان مادام ما عرفتيهاش شكون هي مازال خاصك تقرا، وخا تقرا ما عمرك غادي تعرفها شكون هي، لان انت الغرض ديالك واضح وباين. والدليل والبرهان غير ما بنتيش في دوزيم. الاصدقاء ديالك اليوتيوبرز ياك بانوا منعتي عليهم يحطوا حتى في المنتدى، لان خصك انت تبان، فهمتيني؟ لانه كان تيهمك الوطن ما تيهمش واش تبان ولا تذكر السميه ديالك، كنتي تبارطاجي عندك. اوكي، فلهذا تنقولها انا باختصار، لهلا يخطي علينا سيدنا ودائما الله الوطن الملك والصحراء مغربية بدون نقاش. اوكي، اما لا بقينا عليكم نتوما شنو هي دي مرة واحسن منكم ب1000 راجل. لان بالفعل ملي تيكونوا الوقفات والبوليزاريو تيدخلوا لهم العيالات المرجلات بحال هذا، هذيك الساعه تتكون نتايا ناعس وراك تتقلب على سوبر شات. فهمتيني شنو بغيت نعني لك اولا لا؟ اولا ديروا تمثيل هو جا عندنا بوليزاريو هو جا. شوف شتي شي في العنق ديالها بزولوا لها الرايه المغربيه. شوف ياك هذه ضربه. شوف اوكي، ما تقدرش. المهم بارطاجي يا مواطن. السلام عليكم. هذا الواجب علينا كاملين متابعين ديال لاله هدى المناضله، فريمون اللي كنفتخروا بها كلنا في المغرب. كنفتخروا بهدى وبالامثال ديالها، الله يكثر من امثالها. ومرحبا بها عندنا ومرحبا بكم حتى نتوما عندنا، اهلا وسهلا. وعاش الملك وعاش المغرب. ولا اخواتي جمعتنا هاد الرايه اليوم والبارح جمعتنا. J'adore cette chanson. J'adore. عيش يا بلادي عيش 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 عيش.